السلام عليكم، شلونكم اخوان؟ شو اخباركم؟ معاكم مكنسة البحر. معاكم ريفل الجنرال. رجعنا لكم بحلقة جديدة واستثنائية، انه احنا راح نقعد نبحر بعالم ال memes، ومع السلامة. عينك مع الحلقة. نجي هنا هسه بالبداية. Are you okay? What the fuck؟ هاي IShowSpeed يا اخي، هاي تو دز لي، ما شاء الله عليه. IShowSpeed من اغبى البشرية اللي انا شفتهم، وانا تابعه نفسيا يعني، لان يعجبني محتواه ومحتواه عشوائي جدا. No! Oh yeah! No! Oh yeah! راح نبلع صفرة، راح نبلع صفرة، ابشركم اخوان. راح نبلع صفرة، ابشركم. Do that. Oh! Bark! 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 Oh! Ah! Fuck! لا، IShowSpeed، عيب، الا الشرف هذا روبوت، يعني لازم تحترم شرف الروبوت، عيب دبسز. okay حبايبي، نكمل الوضعيه. طبعا خلينا ننزل ال gain مال المايك لان حتى ما تنطرشون وتموتون. اخ، هاي ثالث فقرة. صدق نسيت اتذكركم، على كل ضحكة راح اخسر $5، وهذا هنا العداد راح يكون هنا بصف راسي، اي راح اوزعها للشباب. هذا واحد، هذا اثنين، هذا ثلاثة، هذا أربعة. لازم اكمش نفسي، لازم ما اضحك يا اخي. اتفقت ويانا على كل ضحكة اضحك $5، وراح يصير بيناتنا سلسلة. انا هو ذهاب واياب، انا ادز له وهو يدز لي. الحلقة الجاية راح تكون بقناته. 哎，偶遇三个屌毛，偶遇三个屌毛，快快快！ Oh. About the Ford Transits, but this little cubby right here is specifically made just for your cell phone. Ooh. Maybe not. 俺结婚，一路走好啊，老铁，一路。哎，偶遇三个屌毛。 هاي ما تنحسب، دا اضحك على نفسي والله، ما دا اضحك عليه، حلفت. What the You're pushing your luck, pal. What's up, Frank? GT لك GTA اكثر لعبه بيها glitchات بتاريخ البشرية، ويقول لك والله The Witcher بيها glitchات، سبايدر مان بيها glitchات. شوفوا GTA، GTA لعبه very shit والله، glitchاتها هواي. تطلب هذا 30 شده؟ ايه، طلبه 30 شده. باع هو بكبره هسه بيه 30 فلس. لا بي عمي، ليش ما بي؟ يعني تريد تقص بطه وتاخذ كلياته يعني؟ لا عمي، مو كلياته، شوي انزل بعد، ادى اثنين، اقص لي واحدة واخذهن. وشلون اثنين؟ مية مية. عمي، انا هذا ما مرتاح له. اما الله وكيلك حتى انا ما مرتاح. عمت لا ترتاح له، وشنت براس مربع شي 100 100، شنت حاط عينك عليهن؟ ما اقصن وما هاي يعني راح اذب اسبوعيتي اللي اشتغلتها يوسف، وانت عد بعدين سوي لي discount ورا الكواليس. ما بعدنا اول 7 دقائق قضيتها كلها ضحك، شو هالفطاريه يوسف؟ والله اذا ما تسوي لي discount احذف المقطع والله. الاسبوعية دق من الصبح لليل عماله $30، تالي ثلاث اربع ضحكات اتفحل، صدق تحكي. تطلب هذا 30 شده؟ ايه، طلبه 30 شده. باع له. استعمل قبضة البعبع. انا معوق. يا مواليد انت؟ وانا حتى مشي ما امشي. ما اضحك عليه، والله ما اضحك عليه، والله ما اضحك عليه، عيب اضحك عليه. الولد متعور. تذكر الشغله ما اقدر احكيها. انا كنت 30، راح تبقى 30. علي، أنيش كم مرة قالت لك ما تضيف بنات؟ كم مرة قالت لك بنات ما تضيف؟ ليش تعاندني؟ أوي، من سمح لك أصلا تضيف أنت؟ علي، أنيش كم مرة قالت لك ما تضيف بنات؟ كم مرة قالت لك بنات ما تضيف؟ ليش تعاند؟ How about this? My back. 35، اسف، سجل سجل هنا 35. To make a move to a town that's right for me. ما ضحكت. انا خلاص كده، انا. جهازي جدا قوي جدا، من اقوى الاجهزه في العالم. في منها نسختين في العالم، نسخه في الزباله والنسخه الثانيه عندي. 45 كافي. لا لا، لازم ما تنفس هسه. تشاو. ما دا اضحك على ال memes، دا اضحك على غير موضوع. قررت تلعب وغير من اجواء الكئيب بعد اول game. اي والله والله والله. فيفا، اشتري يدة جديدة نلعب انا وصديقي، صديقي طشرها. ال game الثاني هذه طشرت. فيفا من ازبل الالعاب بتاريخ البشريه. اذا ما خسرت بال game نفسه راح تخسر بالسكريبت. تلعبون بيديكم. اكو واحد يعدي بيديك وهذا كلام، انا بكرفه God damn، خلي سوى عسكري، هذا يفيد. لا ما لا لا، ما ضحكت على ال memes، ضحكت على هاي. USA. Amazing. I've been in this game for years. It made me an animal. It's rules to the shit. I wrote me a manual, a step by step booklet for you to get. عين الدون بعد اخوك. ها، شو السالفه؟ ساكت، انا هناك، طلعني هناك. عباس جواد جاي، بتضحك ليه؟ Okay. جواد جاي؟ ايوه، جواد جاي. شلون عرفت هو جاي؟ هو كلمني وقال لي ان هو جاي. جواد كلمك وقال لك انا جاي؟ ايوه. جواد؟ انت مستغرب ليه؟ لا والله، ليش حتى استغرب؟ جواد جاي، ليش استغرب؟ هو جواد جاي. Relax and take notes while I take totes of the marijuana. 50، لا. يعني من واحد يجي راسلك ويقول لك بظهر جنسيتي خليك وانت مرتي وانت ام كيان، لا راسا تسلمي يا تراب ويلا هيا بنا ننزع. لا، اهدي اهدي. سيرو تنفتح بس. مكسيكي مكسيكي، ما ادري ايش فيه، شاده شوي. عثمان، ايوه، ها، أيوة. خوف انه ما يقدر يفتحها. جاك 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 المتعافي على 55 دولار. لا، هاي ما تنحسب. لا، ما دا اضحك على الفيديو، تذكرت. Baby. Oh my God! What are you doing in the shower? I thought you were in the اليوم يوم الخميس. الدار يا خير. يا الله. يوسف. بربك. انت الان على التصوير والصوت مالتك ما راح ينحذف. باوع حبيبي. نعم. أحبك. الفيديوهات مالتك ضحكني بس بيهن cringe. شو نسوي؟ هذا ما كان عندي وقت. المهم، وجه كلمة للمتابعين، والحلقة الجاية اللي راح تكون بقناتك بعد ايش قد؟ ما متاكد، بس انا حاليا يعني لازم بعد انزل أسبوع. فيديو server. بعد اسبوع بعد من أسبوع إن نزول شاء الله. بعد اسبوع من نزول الحلقة مالتي. اقول اريد اشرب لبن يا زين، مثل ما قلت لك، ما كان عندي وقت هوايه، حلو، ادور مقاطع زينه. ف حرفيا اوجه كلمة هسه للمتابعين، اي متابع جاي يتابع حاليا. ايش قد تتوقع الفلوس طلعت بالفيديو انه انا راح ادفع؟ اتوقع يعني ما متاكد، بس يعني اتوقع اقل شيء المفروض يكون 70 دولار. اني على كل ضحكه 5 دولار. ها لا، okay، لا، دقيقة على واحدة. كل ضحكه 5 دولار، خسارة 60 دولار، 65 دولار، 65. 65 دولار خسرت. اي. يعني سبحان الله بين أسبوعيتي. المبلغ اسبوعيتي ادق. بين هاي من عيون، على مود المتابعين discount غير يابا، 25 دولار. ها، 25 دولار. 25 دولار هاي مني لك. كفو، 25 دولار راح تروح منها نص الك، انت صاحب فيديو، ونص راح تروح للمتابعين. متابعين. المفروض هنا راح يطلع تعليق المتابع اللي راح يفوز بالفلوس هنا هيجي. لا، ليش؟ ويابا. ليش؟ اكو حلقة من الحلقات ما فوزته، فهذا هذا الكائن. ها هي. ها هي. راح يطلع تعليقه، فوجه كلمة للمتابعين. طبعا احب اقول لكم صراحة، الولد ريفل كلش ما جاي يقصر بالمحتوى مالته، وما شاء الله طبعا المونتاج جاي يتعب عليه كلش حرفيا، يعني خطيه الولد ما دا يقصر وياكم، ومثل ما قلت لكم يعني المونتاج مالته فد شي. طبعا لا تنسون ال like والاشتراك، تمام؟ فجروا وال share. قناته ووصلوها للالف يابا، وصلوا للالف، خل نسوي احتفالية ان شاء الله بس يطب الالف ان شاء الله. مو هي باوع، الفيديو مال يوتيوب هذا مال قصة دخول اليوتيوب مفروض انشره لما ندخل 1000، بس انا استعجلت. هو يعني ما استعجلت، هاي بعد ما اعرف صراحة. المهم. بس محضرين يعني احنا والولد شيء ثاني من طب الالف ان شاء الله. كان معاكم ريفل الجنرال، وكان معاكم المعد مال الحلقة اللي هو يوسف. شكرا يوسف. نعم حبيبي، امير جمال، شلون مع لعب؟ السلامة حبايب. جنرال.